كامل. السلام عليكم البنات، واش راكم؟ جيسبر كو راكم بيان. انا صافا الحمد لله. اللي ما يعرفونيش شو جاو جدد غير كيما القناه تاعي وسمي وحيده، اون باسيوني دو ميك اب كوريان اي دو سكين كير. دونك اليوم راح نجي باش نهضر لكم على لي برودوي اللي كملتهم في 2020 2021. بون صافي لونطون انا نشري دي برودوي كوريان، مي العام 2020 سيت بزاف لي برودوي وقلت نمد لكم رايي و جو في ديفيزي لي برودوي en catégorie cleanser, toner, essence, sérum, etc. إذا عجبتكم لا فيديو et vous êtes intéressé, n'oubliez pas de vous abonner وفعلوا الجرس باش يلحق لكم اشاك فوا الجديد. فوالا دونك لو بروميير برودوي اللي راح نهضر لكم عليه و اللي تبحرت لي لا بوتاي، دونك نحط لكم تصويره سوا ici. سي لو نيتوايون تاع لا مارك كوساريكس جود مورنين كلينزر. فوالا راح نكتب لكم هنايا. c'est un nettoyant بزاف populaire Flaky Beauty تاع la marque Cosrx. Il est pas cher, il est abordable, كامل تحبوه. Alors mon expérience avec le cleanser كي بديت نغسل به، بون عندي une peau vraiment sensible و sujette aux rougeurs، عندي les rougeurs وعندي la rosacea و la coupe rose. donc بقى الاول حرقني شويه، مي سيتي ريان دو تو، سيتي لا بروميير رياكسيون. ومن بعد كي بديت نغسل به شفت بلي ما بو قعدت ايدغاتي وفريمون علمني كلينزر، عجبني بالبزاف. سيتي لا بروميير فوا اللي نسيي فيها نيتوايون كوريان. دونك جو ريكوموند لي في اللي عندهم لا بو ميكست و لا بو غراس و لا بو نورمال، مي جو ريكوموند با اللي عندهم لا بو سيش بزاف باسكو كابابل ينشف لكم مع الوقت. دونك فوالا، وفيه دي زيكستري دو بلانت راح نكتبهم لكم لهنايا كي ريسومبل بي اش ا لي بيتا هيدروكسي اكسيد. دوك نكتب لكم هنا ولا في صندوق الوصف سكو سا فو دير، و شفوري دي فيديو ان شاء الله بلو ديتايي اللي راح فريمون ينحو لكم لي بوين نوار. دونك هاد لو نيتوايون يوالم لي في les adolescentes اللي عندهم لي بوين نوار، دي بتي بوتون اي تو. On passe au second. Le second cleanser اللي سيتو هو تاع لا مارك 5K Perfect Wipe. شغل جاي اون موس هكذا نيتوايونت اي تو. وهاد لا مارك 5K سي مارك جابونيز ماشي كوريان. بون انا نستعمل لي برودوي جابوني كوريان. فوالا دونك تابعه لا مارك تري ريبوتي تري كونو اللي اسمها شيسيدو. دونك هاد لو نيتوايون سي نيميرو 1 عندهم في لا غام ديالهم. Donc le nettoyant il est très bien pour les peaux normales voire sèches, mais je ne recommande pas les la peau mixte. شغل ما يزيد ما ينقص، il fait son job, il nettoie et tout, mais هذا ما كان. donc voilà. وشنو le prix تاعو il est vraiment abordable. on passe à la prochaine. Innisfree هذا le cleanser بزاف populaire كما كتشوفوا il y en a plus. مخدوم بالgreen tea from Jeju Island. donc le thé جاي من l'île اللي اسمها جيجو. alors ce nettoyant يولم beaucoup plus عندهم la peau sèche à normale voire mixte. فيه les extraits de thé vert, donc ينقي لكم la peau، فيه les antioxydants، il est vraiment bien. voilà. mais ما ننصحوش لي بو لي فريمون سنسيبل واللي ما يحملوش بارفان. لي بو لي سنسيبل وما يحملوش بارفان كملوا باسكو حنوريكم لو ديرني كلينزر اللي سي مون كود كور. سي هاد لو كلينزر تاع لا مارك روفيكتين. دوك نحط لكم ديتاي هنايا، هضرت لكم ديجا في اون فيديو عليه في ان اول. الوغ وشنو فيه 175 مليلتر. فوالا وشنو خلصت لي بالخف باسكو فلاكون تاعو بومب شغل كي يديرو يجبد بزاف لو برودوي. دونك سيو تجبدو غير بالعقل. هاد لو نيتوايون il est vraiment génial sans parfum. يولم لي بو سنسيبل، لي بو اللي عندهم لاكني، لي بو رياكتيف، لي بو سيش بزاف هايل. هضرت عليه اون يوتيوبرز كوريان اللي اسمها يونيس، بالك لا بلوبار تاعكم اللي راكو هنا بالك تبعوها. دونك تهضر عليه بزاف وفيه دي زاجون هيدراتون كيما اليانورونيك اسيد اي تو. حنكتب لكم ديتاي في صندوق الوصف ولا هنايا. وفيه اون انزيم تاع لو فروي باباي
اللي مع الوقت يبقى اكسفوليي لا بو تاعكم، سما يدير لكم كوماج خفيف لا بو تاعكم بلا ما يدير لكم ايريتاسيون، باسكو يا دي بو كيما انا ما نحملش لو كوماج سكراب هذاك اغرا وديجا جو فو le déconseille. On passe à la catégorie suivante اللي هي essence toner. Alors كي حبيت نسيي لي تونر je me suis dit j'ai trouvé qu'il y a une toner ou qu'il y a une essence. C'est quoi la différence? Ou te marquer oublier le toner بزاف رخيص par rapport à l'essence. Voilà. Le toner معمول باش ينحي لكم le calcaire باش يبريباري لا بو تاعكم pour recevoir les soins اللي جايين من بعد. Mais l'essence جاي ما خفيف وفيه بزاف لي زاكتيف كوم ان سيروم من داك تقدروا ديروه بلا ما ديروا ان سيروم اللي راح فريمون يبدل لكم لا بو تاعكم. دونك جو مسي دي تونر ايسونس واش نشري مع الاول شريت ايسونس وهاد ليسونس تاع لا مارك ميشا تايم ريفولوشن واسمها ذا فيرست تريتمنت ايسونس ار اكس مخدومه بلي بروفيرمون اوسي ايغان نياسيناميد. دوك نحط لكم لي ديتاي كيما العاده نكتبهم لكم هنايا. Alors, cette essence, ça a vraiment été un coup de cœur. شنو القرعه تاعها تاع الزجاج ثقيله ايتو je فيها 150 مليلتر بزاف هايله. كي استعملتها فريمون ترطب لكم لابو تاعكم وفيها ديزاكتيف انتي اج. سي هذه الحاجه اللي عجبتني بزاف. والنياسيناميد اللي ريبوتي باش تغلق لكم لي بورت تاعكم سور لو ني وتبيض لكم وجهكم وتنحي لكم لي تاش. وهذا لو برودوي il est vraiment très très populaire. Donc ننصحوا لي في اللي عندهم un plus grand budget parce que c'est un peu cher. القرعه اللي un peu cher دير واقيلا واحد 30 دولار هكذاك à peu près. Donc voilà اللي حابين يسيو une excellente essence je recommande هاديه. سيت هاد ليسونس اللي مخدومه بالارتيميزيا اللي هي الشيح. هضرت لكم ديجا سور انستغرام كتبوني سور انستغرام هضرت عليها شحال من مره. هاد ليسونس بزاف هايله توالم لي بو سنسيبل يعني لي زوتر بو ما نصحها لكمش اللي عندهم لا بو سنسيبل فيها بزاف لي بوتون لي روجور اي تو راح تكالمي لكم لا بو تهد لا بو شغل اللي عندهم بشره ملتهبه وشغل ما تحمل والو. j'ai bien aimé. وشنو 150 مليلتر وقرعه تاع الزجاج تم تخلص. دونك ما je sais pas si je vais racheter ولا لا ما نكذبش عليكم. je préfère acheter en forme de pâte. Vite on passe à une lotion هاد المره تاع روفيكتين. alors هاد لا لوسيون تقدروا تقولوا سي اون ايسونس مخلطه مع السيروم. شغل تقدروا مام اذا ما حبيتوش تشرو ان سيروم هيدراتون وتسحقوا غير الهيدراتاسيون وانتوما دي جون في لا فانتان ايتو تسحقوا غير هذا. اون بليس القرعه شحال فيها يا ربي فيها 180 مليلتر. سما حدوم لكم فريمون بزاف. انا هذه مشات معايا كاع الشتا. فيها الكافيين فيها 7 تيب دو يالورونيك اسيد هضرت لكم عليهم ديجا في الفيديو اول. فيها دي موليكول صغار تاع يالورونيك اسيد اللي يدخلوا فريمون يبينيتريو فريمون لا بو تاعكم. وفيها لي موليكول كبار اللي راح يقعدوا اون سيرفاس. هادوك لي موليكول اللي يقعدوا اون سيرفاس حيدراتيو لكم لا بو من الفوق باش تكون ريبوبي باش تمتم تفطم لا بو تاعكم تبقاش مكرفسه كي تنوضوا الصباح. وفيها اوسي كافيين دونك سا ريفي. و لي موليكول صغار تاع اليالورونيك اسيد راح يدخلوا فريمون داخل لابو يرطبوها على الانتيريور. باسكو دي فوا تكون عندكم لابو ترطبوها بصح تحسوها ناشفه تجبد على الانتيريور سورتو لي في اللي عندهم لاكني. جو بونس عندكم هذا لو بروبليم. دونك هاد لا لوسيون تاع روفيكتين فريمون عجبتني بزاف elle est vraiment géniale و je vais la racheter inchallah باذن الله. Ensuite, on passe à une autre catégorie, les toners. Les toners pads. Voilà. Site pour le moment, Ralzouj. Ou mon préféré, c'est clairement celui-là. Hada. De la marque Goudal. Green Tangerine Vita C Toner Pad. Les pads, c'était vraiment mon coup de cœur. Bien que en ce moment, je shift شويه ما بغيتش نستعمل لي برودوي اللي فيهم البارفان باسكو البارفان من داك يدير لي ليريتاسيون. مي هاد لو برودوي هايل ما دارليش ليريتاسيون. بيان انطوندو ما نستعملوش دائما
مازال فيه الريحه. ما كنتش نستعملو دائما كي نشوف ما بو كومون دير فاتيغي وتسحق ان كو دو فوي اي تو كنت نستعملها. الوغ سي دي باد هكذا دوك نحط لكم لا فوتو هنا دو تونر وجايين بزاف هيدراتون فيهم لا فيتامين سي. ديروهم على وجهكم من داك ديروهم غير هما وتسحقوا جوست اون كريم هيدراتونت ابري. والحاجه اللي مليحه شغل قبل ما ديروا الميك اب تاعكم تاني سا بريبار فريمون وجهكم للميك اب و ça hydrate vraiment très très bien. Donc je le conseille les filles اللي محبين تاني ينحوا لي تاش من وجههم à force d'utiliser vraiment حتشوفوا الفرق. لا بو تاعكم vraiment elle va s'éclaircir avec le temps. Donc voilà les pâtes تاع Goodal Green Tangerine Vitamine C toner pad. Ensuite je passe au toner pad تاع la marque Cosrx. هاد الباكاجينغ بدلوه داروا un packaging plus épuré plus شغل كيف مينيماليست وعلاه parce que بداو يكسبورتيو للامريكان les USA bien sûr كملتهم. دونك حبوا يبدلوا الباكاجينغ مينيون اي تو اي تو دونك بدلوه. الوغ واسمو one step green hero calming pad. الوغ هاد لي باد يبانو بوكو بلوس لانهم لا بو سونسيبل كيما انا. كاين لي روج كاين لي بلو. لي روج واقيلا اللي عندهم لاكني فيهم واحد لا موليكول اللي اسمها لي بي اتش ا اللي يكسفوليو دوسمون اون سيرفاس يعني ينحو لكم الجلد الميت. دونك مليح تجوزوها على وجهكم هكذا قبل ما ديروا الميك اب تاعكم اي تو. انا سانسيرمون جي فريمون ادوري لي باد فريمون سي تري تري براتيك. تقدروا تدوهم معاكم اي تو جينيرالمون فيهم 70. وانا جي رماركي لي باد ما يخلصوش تمتم كيما يخلصوا لي تونر ولا لي ايسونس. لي تونر ايسونس انا نابليكيهم هكذاك سون لو كوتون مي تقدروا اوسي تستعملوا دي كوتون. اللي عندي تاع لا مارك توني مولي سورتو مع لي ايسونس نحب ندير بهم دي ماسك نديرهم sur ma peau هكذا avec l'essence نديرو les masques jamais avec le toner. donc voilà انا je trouve que c'est vraiment pratique pour les coréennes ولاو يستعملوا beaucoup plus هادو que les toners normaux. donc la partie toner essence خلاصت. on va passer au sérum. sérum ما سيتش بزاف عفايس quoique j'ai essayé les petits échantillons لميتهم. il faut que je garde je dois garder les produits باش نهبلكم عليهم. alors le premier sérum اللي استعملته سيتو c'est celui-là de la marque Jumiso le All Day Vitamin Brightening and Balancing Serum. voilà alors هاد السيروم فيه فيتامين 3 extract و niacinamide 20000 ppm. alors هاد لو سيروم سيتي فريمون ان كود كور تاني بزاف عجبني. وشنو بقالها 30 مليلتر انا خلاص لي بالخف ما شدليش ما با شهر. وشنو جي بيان ايمي جي رماركي بلي يدراتي فريمون ما بو وينقص فريمون لي تاش بيغمونتير. باغ اكزومبل اذا عندكم لي بوتون سيكاتريس دو بوتون ما برات لكمش تمتم ديروه فريمون سا ينقص لانفلاماسيون. ديجا كيما حنحط لكم لهنايا جوميسو يوري كيفاش لابو كانت افون ابري لي بوتون اي تو. انا ما جي با اون بو لي فيها بزاف لاكني ولا مي دي في استعملوه وشافوا بلي فريمون يا اي اون اميليوراسيون في لاكني وفريمون نقص لهم لانفلاماسيون اي تو. دونك جو لو ريكوموند جوميسو ديروا لنا بقره كبيره هذا ما كان. Le deuxième sérum اللي سيتو تاع لا مارك امبل ان واسمو بيبتيد شوت. داك تشوفوا لهنا بيبتيد شوت امبول. دونك مخدوم بزاف دي بيبتيد. لي بيبتيد وشنو سي دي انتي اج سوفت ملاح لابو. دونك ا بارتير دو 25 ans لي في عندهم 25 سنه الفوق ننصحكم تبداو تستعملوا لي سيروم باز دو بيبتيد باش يريد ما يتانستالاوش في وجهكم اي تو. هاد لو سيروم فريمون يجي سوبر 30 مليلتر فيه. وشنو دوكا داروا قرعه تاع 100 مليلتر. هذا باذن الله حنشري القرعه تاعو تاع 100 مليلتر
parce que vraiment كي ديروه تحسوا vraiment la peau تاعكم élastique تحسوها جام تحسوها bien hydratée وهذا السيروم يولم بزاف تاني لا بو ساج بون يولم كاع تيب دو بو من اللي عندهم لا بو ناشفه ننصحكم به il est excellent. Ensuite on passe à la gamme à la marque Isntree اللي نحبها بالبزاف واللي بعثت لي غير كيما كولي لي ام ابوني عندي انستغرام شوفوا. الوغ سي لو سبوت سيفر مغورت امبول مخدوم بالمغورت اللي هو الشيح كيما ليسونس تاع ميشا وهذا il a remporté un grand prix تانيت في لا كوري سي ان دي بيست سيلر عندهم. دونك هذا لي في اللي عندهم لي بوتون il réduit vraiment les boutons vraiment ينقص الحب اللي جاهم surtout الحب à cause du port du masque vraiment ينقص vraiment bien وما فيهش parfum ولم لي بو sensible donc ننصحكم به il est vraiment génial. quelques sérums en ce moment mais راح نهضر لكم عليهم la prochaine fois بالك ندير لكم routine et tout. donc on passe au crème pour les yeux اللي عندي غير وحده. Là, je pense que je vais parler de deux. Voilà, pour les yeux, bien que هنا مكتوب for face تقدروا تستعملوها sous les yeux ولا كاع le visage. C'est de la marque AHC Time Rewind Real Eye Cream for Face. هاد لا كريم فريمون كملتها فيها 30 ملل ان شاء الله جو في غاشتي ولا نشري الجديده اللي خرجت نحط لكم لا فوتو هنايا. Vraiment, la marque AHC elle est réputée pour leur crème anti-âge et tout. بزاف هايلين فيها les peptides. Les peptides c'est un ingrédient que j'adore vraiment parce que تشوفوا vraiment الفرق في وجهكم. Donc هاد la crème j'ai vraiment adoré. وتوالم كامل type de peau malgré فيها parfum ما دارتليش réaction donc عجبتني بالبزاف. Je vous la conseille à racheter ان شاء الله. Il y a une autre crème اللي راح نحطها هنايا parce que رميت le tube. Voilà. Donc moi ما نكمل هاد les vidéos je vais tout jeter. Allez. Alors اللي هي تاع la marque Benton fermented eye cream نحطها لكم لهنا ما شفتش فريمون على لو نو. جاي لو تيوب نوار. الوغ هاد لا كريم عجبتني جايه كي الزبده نتوما كي تشوفوها هكا جايه زبده تقولوا سافا اتر غرا اذا ندير ميك اب كيفاه ابري ندير ما بيبي كريم اي تو بون اذا ما ديروش ميك اب يا با سوسي ديروا غير شويه هنايا تحت عينيكم باسكو فيها دي زانغريديون فيرمونتي اي تو فريمون مليح لا بو سما تيدغاتي الكونتور دو لوي تاعكم. سينو جو كونساي ديروها في الليل elle est bien مليحه mais pas autant que la H c'est خفيف عليها. donc je vous conseille les deux eye cream. On passe maintenant les crèmes hydratantes pour le visage. Hydratante pour le visage ننصحكم celle de Cosrx Ultimate Nourishing Rice Overnight Spa Mask. يقولوا spa mask ou overnight et tout mais vraiment vous pouvez l'utiliser في النهار ولا في الليل. هايل il est sans parfum niacinamide فيه basic يدغاتي لا بو تاعكم. انا عجبني يعني فريمون بيان شغل ما يدير لكم حتى رياكسيون وجهكم. وننصحوا لي في اللي عندهم لا بو نورمال لا بو ميكس ميم لا بو ساش حيوالمهم يعني تو تيب دو بو. اذا نعاود نشريه je ne sais pas parce que انا حابه نسيي d'autres crèmes aussi parce que كاين وحده au propolis تاني qui est vraiment bien. donc voilà je pense que je vais passer mais ننصحكم بهاي il est vraiment bien. pour les filles اللي عندهم vraiment la peau grave الصيفه وجاي et tout ننصحكم بهاد لو جel de la marque Ionic اللي اسمه سانتيلا كالمين جيل كريم. الوغ مخدوم بالسانتيلا ازياتيكا 70% تي توي دونك فيه دي بروبريتي تاع برايتنين اند رينكل كير دونك il va éclaircir la peau تاعكم ou en même temps c'est un soin pour les rides. alors les filles de tout âge من 15 même les jeunes filles ننصحكم به اللي عندكم la peau grasse راح يعجبكم. C'est un gel super خفيف يبينيتري لا بو تاعكم ما يديرلكم حتى ça hydrate وما يديرلكم حتى effet كيكي ولا كشعفسه. vraiment je vous conseille. هنا ما يحبوش لي كريم وما يحبوش هذاك لي في مزيت et tout donc je vous conseille
هذا الجل il est vraiment super. Est-ce que je vais le racheter? Oui, je vais le racheter surtout الصيف الجاي. مانيش حابه ندير اون كريم تعيلي راسي وتزيت لي وجهي باسكو انا لابو تاعي في الصيف تولي grasse surtout في لا زون تي c'est un catastrophe. Ensuite, je vous parle de la crème Revicting Clean Lotus Water Cream. La crème, vraiment, c'était un coup de cœur pour moi. Bon, la gamme Revicting, vraiment, elle est super, elle est vraiment géniale. Donc, Martouma Lotus. Lotus, vraiment, c'est un ingrédient qui est vraiment hydraté la peau comme. La crème, la peau normale, la peau mixte, la peau grasse. Parce que tu es fifa, mais fais parfum et pénètre super bien sur la peau. Donc, c'est Faoujay. Je vous la conseille. Est-ce que nous avons oui. Forcément, nous avons on fait des stickers so cute. Ma belle, je vous la là. Donc, je vous des organes. Comme en tout cas les photos ou que je fais description box. Voilà. Donc, je vous la conseille, vraiment génial. Ensuite, la dernière crème. اللي استعملتها هي de la marque Elion Hyaluronic Moisture Cream. Vraiment عجبتني كملتها. فيها 100 ملل تشد فريمون بزاف هيدرات لا بو. فريمون تحسوا votre peau bien hydratée et tout. ننصح بها لي في اللي عندهم شريتها انسل اللي عندهم لا بو ميكس وكاع عندهم لا بو نورمال فوار سيش با ترو مي بون vraiment مليحه عجبتني. فيها un petit peu de parfum, ça me dérange شويه دوكا وليت نروح beaucoup plus les marques اللي عندهم sans parfum les produits ديالهم. je sais pas اذا حنا نلقاها باغ كونطخ واذا راح تعاودوا تلقاوها باسكو كانت اون سيل وما شدتها ابري mais c'est une très bonne crème. Voilà. Ensuite, je passe les crèmes نستعملهم في الليل que ce soit les sleeping masks ou les crèmes de nuit. عندي هاد la crème de la marque Bellflower واسمها Azulane Calming Overnight Cream. جايه شغل فيولي فيها un ingrédient اسمه l'azulane. هاد l'azulane on l'extrait من la camomille. Donc les peaux vraiment irritées, sèches et tout. هاد l'ingrédient يخرج عليهم. Ce que je n'ai pas aimé فيها واحد l'ingrédient اللي اسمه la bergamote les parfums هكا bergamote capable les peaux sensibles اللي ما يحملوش parfum ما راحش يحملوه. وشنو c'était une très bonne crème qui m'a été offerte. Oui, بعتتها لي la marque Bellflower que j'ai bien aimé. Voilà. Est-ce que je vais la reacheter? Je ne sais pas parce qu'il y a d'autres crèmes aussi que je voudrais essayer وراني حابه نعاود نزيد نسييهم et tout نشوف واش فيهم واش ما فيهمش. peut-être de la même gamme aussi parce qu'عندهم d'autres gammes. عندهم واحده بلا فيتامين سي et tout. Le masque c'est هذا تاع la neige. Je pense que تعرفوا كاع il est vraiment génial. La version pour les lèvres اللي مازال ما خلصت لي vraiment فيها 20 grammes de tube donc يشد لكم vraiment très longtemps. La neige sleeping mask عندي love hate relationship with him avec ce masque. vraiment مع الوقت كي استعملته vraiment حسيت بالفرق. شغل تكونوا عيانين غدوه نبدا تنوضوا الصباح لابو تاعكم تشهل. وشنو je vous conseille pas d'utiliser كل يوم باسكو اذا تيوتيليزيوه كل يوم راح يغلق لكم لي بور كابابل ينوض لكم دي بوطون. دونك ما ننصحش به دائما مي مليح لي بو ساش جو كونساي. مي لي بو لي كابابل فيهم لاكني تو خذوا حذركم ماشي تاع كل يوم. جادور لودور تاع لا لافوند اي تو فريمون لي جينيال. ونعاود نشري باذن الله باسكو سي ان برودوي اللي ما تقدروش ما تعاودوش تشروه تالمون il est génial. on passe au masque. هاد لو ماسك تاع لا مارك إليزافيكا carbonated bubble clay mask. c'est ça. oui alors هاد لو ماسك دار حاله sur Instagram. درت même une vidéo à IGTV اللي سيتو فيه. donc c'est un masque تحطوه ياح يتنفخ هكذا يبدي دي بول ينقي لكم وجهكم اون بروفوندور. je l'ai bien aimé mais ما ننصحش به اللي عندهم لا بو بزاف سنسيبل باسكو كابابل يدير لكم حساسيه. ما لازمش تخلوه بزاف في وجهكم. بس que j'ai bien aimé c'est qu'il نقي vraiment les points noirs et tout.
est-ce que نعاود نشريه je ne pense pas parce que c'est beaucoup plus un produit شغل يتسيي وهكا gadget وانايا وليت نحب vraiment نستعمل d'autres produits vraiment de marques beaucoup plus كيفاش نقولوا high end. Donc c'était fun. C'était parmi les premiers produits que j'ai en Flaky Beauty, donc c'est vraiment intéressant. Les gens qui aiment les produits هكذايا fun et tout, je vous le conseille. Alors ensuite, نهضر لكم على une crème aussi. C'est pas une crème, c'est un baume pour le visage. T'as la marque Sunjun اللي تابعة la marque Etude House. هاد لو بوم بزاف هايل مخدوم بالسيكا و 5 بنتاسوسايد. نحط لكم الديتاي لهنا بالديتاي. Alors هاد le baume il est vraiment génial. ننصح به même les bébés تقدروا تستعملوه. تكون عندكم irritation ولا درتو كاش حاجه في وجهكم ولا هذا حيصوبي لكم وجهكم ولا تحبوا ديروه final step كي تكملوا vos soins vraiment هاد لو بالم il est vraiment génial وخلاصي ولازم نعاود نشري منه. و Etude House داروا une gamme عاودوا هاد لو بول داروا فيه plus de silica et plus de version améliorée, donc j'ai hâte de la tester au Qualcomm, mais c'est un produit à acheter et à re-acheter. Ensuite je passe la final catégorie. Il y a les crèmes solaires اللي صرا فيهم غير كيما جدل كبير. إذا سمعتوا بلا مارك بوريتو. La marque Purito, le sunscreen تاعهم صار فيه ضجة كبيرة. à ce qui paraît ما فيش SPF 50 كيما الناس يقولوا كيما هما يقولوا. دونك صار بروبليم كبير ولي المارك كوريان عاودوا كاع داروا لي تيست لي سانسكرين تاعهم كاينين حواهم من المارشي كيما لا مارك كليرس. دونك نحط لكم على السانسكرين هنايا اللي بزاف لي بوبولار. Donc voilà, les sunscreen اللي سيتهم كاينين دوكا نستعمل فيهم مي مازال ما كملتهمش دونك ما نقدرش نهضر لكم عليهم. سي تاع لا مارك كوساركس لو الوي سوتين سانسكرين في SPF 50 بلس PA+++. هاد سانسكرين il est vraiment génial ويخلي لكم واحد ليفي glowy sur la peau ويبينيتري فريمون بيان وما عندوش هذاك ليفي كولون تاع السانسكرين اللي ينشروه جينيرالمون عند لي فارماسي تو اي تو. زدت شت غير كيما وتحققت من لا مارك وفريمون صح واش يقولوا SPF 50. دونك اذا حبيتو تشروه جو فو الكونساي il est à petit prix je pense بدراهمنا بالك شحال يكون maximum 3000 دينار هكذاك à peu près. donc je vous le conseille, il est vraiment génial ومخدوم بالالوي فيرا. it's perfect. la marque Belab just sunscreen في SPF 50 plus PA+++ Vita Formula. donc فيه les vitamines à l'intérieur. تاني هذا السانسكرين on dirait راكو دايرين كريم هيدراتون في وجهكم. Bien sûr, ديروا la quantité recommandée تاع sunscreen شتو صبعكم هذا عمروه كامل هكا بالسانسكرين وابليكيو. ما تنساوش لو كو بور لي فيغي ما يديروش حجاب. دونك sunscreen هذا جو فريمون ايمي فريمون ما تحسوهش في وجهكم بزاف خفيف. جو لو كونساي كاع لي في لانهم لا بو ميكس لا بو ساش راح يوالمكم كامل la voix. donc j'espère que la vidéo عجبتكم وكنت خفيفه عليكم. ما تنساوش ديروا لي لايك اند سبسكرايب باش يلحق لكم كامل دائما جديد. وراح نسيي نكون beaucoup plus active sur YouTube et sur Instagram. j'espère la vidéo عجبتكم وشفتوا باش تقدروا تخيروا واش ما تخيروش. ما تنساوش بلي عندي une page de vente اللي اسمها واوي شوب كي بيوتي. نحطها لكم تحت في صندوق الوصف ونكتبها لكم لهنايا. si vous avez besoin de faire des commandes ou là, اتصلوا بيا, y a pas de souci. Donc voilà, j'espère que la vidéo a été encore une fois.
et je vous dis au revoir. إذا فطرتوا صح فطوركم، إذا ما فطرتوش صح سحوركم. Bye bye pour une prochaine vidéo. Au revoir.